پہلے شعر سئیں محبوب بھٹی سئیں کوں دعوت ݙیساں۔ سئیں محبوب بھٹی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تیکوں سوچ تے سوچاں سم ویندین، تیکوں سوچ تے سوچاں سم ویندین، دل نال دلیلاں جڑ کھڑدین۔ دل ڳالھا درد پچا ویندے، جبھ نال اپیلاں جڑ کھڑدین۔ اکھ ہنج توں آندی نئیں تھیندی، نت یار سبیلاں جڑ کھڑدین۔ محبوب میݙیں رخساریں تے، تیݙی مونجھ دیاں گھیلاں جڑ کھڑدین۔ واہ واہ واہ۔ تیݙیاں ڳالھیں کیچ دے کچ وانگوں مکران مکردا ویندے۔ میݙیاں آساں بھوئیں دو پٹھ ݙیندے، اسمان مکردا ویندے۔ دل پاڳل پیار دے پنجرے وچ نادان مکردا ویندے۔ محبوب میݙے ارمانیں توں ارمان مکردا ویندے۔ سئیں میں شکر گزار ہاں جناب قاسم رضا سئیں ہوݨیں دا، ملتان تشریف گھن آئن۔ سئیں قاسم رضا، انچارج وسیب سنگ، روزنامہ خبریں ملتان۔ کہ اکھیاں ٹالھی باقر سئیں، اکھیاں اکھیاں ٹالھی، پپلیاں پترے پترے، نیناں وسدا ساوݨ، ساوݨ وی منہ زور۔ اکھیاں اکھیاں ٹالھی، پپلیاں پترے پترے، نیناں وسدا ساوݨ، ساوݨ وی منہ زور۔ آپ دلیں دے راکھے، آپ دلیں دے چور۔ سئیں شہباز شاذر سئیں ہوݨیں کوں دعوت ݙیساں، شہباز شاذر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستیں کوں سلام تھی ڳیا۔ ݙو شعر میݙے پیارے دوست سئیں اسماعیل بخاری دے ناں، جو مجھے ایک کام کرنا ہے، مجھے ایک کام کرنا ہے، وفا کو عام کرنا ہے۔ میرے پہلو میں، میرے پہلو میں جو دل ہے، تمہارے نام کرنا ہے۔ تے ہک ݙوہڑا سئیں ملک شہزاد صاحب ہوݨیں نذر، جو بھڄ غم ویسن تیݙی آمد تے، بھڄ غم ویسن تیݙی آمد تے، توں آ ونڄ بھڄدے غم ݙیکھوں۔ دل دردیں توں آزاد تھیوے، دل دردیں توں آزاد تھیوے، تیݙی مونجھ تے کر کوئی دم ݙیکھوں۔ تے وت آسیں دے چلکار سݨوں، وت آسیں دے چلکار سݨوں، تیݙے ہجر دے نیناں نم ݙیکھوں۔ توں ول آ شاذر دل آہدے، توں ول آ شاذر دل آہدے، تیݙی ٻانہہ دے رحل تے سم ݙیکھوں۔ واہ واہ۔ مہربانی۔ ہک ٻیا ݙوہڑا جو تیݙا مشکل وچ میں ساتھ ݙتے، تیݙا مشکل وچ میں ساتھ ݙتے، میݙے بارے سوچا تیں کائنی۔ تے توڑے جتنا سینہ زخمی تھئے، توڑے جتنا سینہ زخمی تھئے، تیݙو کنڈ تاں کیتی میں کائنی۔ او شخص ودا ارمانی ہے، میکوں شاذر لٹیا جئیں کائنی۔ میکوں ݙسکیاں بھر دل آکھیا ہے، کریں صبر توں حوصلہ ڈھیں کائنی۔ تے کم سن سئیں تہاݙے کیتے ہک ݙوہڑا جو تیݙا انگ انگ یار نرالا ہے، تیݙا انگ انگ یار نرالا ہے، تیݙیاں اکھیاں وانگ شرابن۔ من بھاوݨے ٻولن ڈھول تیݙے، اتے لب رخسار گلابن۔ تیݙی ٹور دی سک ہے موراں کوں، نت ݙیکھݨ لو بے تابن۔ تیݙے شاذر سارے بردے ہن، بھاویں جیݙے خان نوابن۔ تے ہک ٻیا ݙوہڑا جو ہک ٻیا ݙوہڑا جو ہاں، چند شعر غزل دے جو اڄڑے حال کوں روواں بابا، اڄڑے حال کوں روواں بابا، مونجھ ملال کوں روواں بابا۔ اے وی بکھ توں سمدا کینی، اے وی بکھ توں سمدا کینی، روندے ٻال کوں روواں بابا۔ رووݨ کوڑ وی آکھیا ہاسی، رووݨ کوڑ وی آکھیا ہاسی، اوندی ڳالھ کوں روواں بابا۔ تے اے تاں روندیں کھاندیں لنگھ ڳئے، اے تاں روندیں کھاندیں لنگھ ڳئے، اڳلے سال کوں روواں بابا۔ تے ہک وی مخلص یار نی ملدا، ہک وی مخلص یار نی ملدا، درد کشال کوں روواں بابا۔ تے سک وچ سک ڳئی ہنجھ ہے شاذر، سک وچ سک ڳئی ہنجھ ہے شاذر، ہنجھ لڄپال کوں روواں بابا۔ شاہ صاحب، تہاݙی نذر ہک غزل جو ہجر بݨ ڳئے ملال اکھیں دا، ہجر بݨ ڳئے ملال اکھیں دا، میں نی کیتا خیال اکھیں دا۔ تے پیار تیݙے دی بھیک منگدیاں ہن، سݨ وے ڳالھا سوال اکھیں دا۔ ݙیکھ شبنم ڄمی ہے پپلیں تے، ݙیکھ شبنم ڄمی ہے پپلیں تے، سک ونڄے نہ نگال اکھیں دا۔ تے ول جڳارے سنبھاوݨ آ ویندن، ول جڳارے سنبھاوݨ آ ویندن، مکدا ویندے جمال اکھیں دا۔ تے ڄام صاحب شعر ݙیکھݨے جو رات تاریں دے نال دھمدی ہے، رات تاریں دے نال دھمدی ہے، روز تھیندے وصال اکھیں دا۔ اور تیݙے رستے اتے لکھیندا ہے، تیݙے رستے اتے لکھیندا ہے، یار نامہ اعمال اکھیں دا۔ میݙا شاذر بدن جلیندا ہے، میݙا شاذر بدن جلیندا ہے، شام فجریں اگھال اکھیں دا۔ واہ، واہ، واہ۔ دوستو، محفل ہوندی ہے عام، تاں اوندے وچ ٻہوں مخلوق ہوندی ہے، تاں اتھوں داد نہ ملے تاں کوئی ارمان نہیں لڳدا۔ لیکن جتھاں سارے ہی شاعر ٻیٹھے ہوون، تاں اتھاں داد نہ ملے، تاں ول کجھ تھیندے۔ اکھیاں نہیں آندا۔ ٹاہلی ٹاہلی کوئل کوکے، کندھیں کرکن کاں۔ ٹاہلی ٹاہلی کوئل کوکے، کندھیں کرکن کاں۔ کݨ مݨ وسدا مینہہ، رٹھڑا رٹھڑا ساوݨ، ہسڑی ہسڑی دل، تسڑیاں تسڑیاں یاداں، سک اچ ہے لوں لوں، دل وچ جو ہے توں۔ واہ، واہ، واہ۔ سئیں، اساں welcome آہدے ہیں جناب۔